الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال لي مسلمانا منح ربانية لأمة محمد عليه الصلاة والسلام. جائزة خد تعالى فضل كرمة خد تعالى سر أمة محمد عليه الصلاة والسلام ناقل قال لي مسلمان. وأجر ما هم روجي شو خد تعالى روجي تو ناقل. پیغمبر علیه الصلاة والسلام دبیجه وقت ریع قیامت خود تعالی عبد خواتنی حضور خو حسیب پیرا دکر به عبد من. ملائکه به نمی وی بنیرن دبی یا ربی که مای نمی وی دا ہے که مای نمی وی دا ہے و درس کش من گیار پی ام بگرن چه نوافل هی چه قضا هی ایسان بکه نترکنی دبی یا ملائکتی نمی وی بنیرن دبی یا ربی نمی خو که مای تی دا ہے دبی سنت بنیرن نوافل قضی وی کری قضی نمی سنت صلاة الضحى قيام الليلة بنيرن جيلا ساركن كامل بكن كامل بكن دبي روجي وی بابنه دبی یا ربی روجي وی با کمایی ہے روجي دا غیبتا کری شوری یکی کری چابی خل حرام یکی کتی روجي اجر جی کم بی دبی روجي ودی نبرن شام و پنجشام گرتی شش شوال گرتی يوم تاسعة وعاشوراء قرتي يوم عرفة قرتي. فاروي معلومة واني بنر جيرا تسركن كماي وي شابكن برا كماي عبدي من تنبه. قال لي مسلمانا خذ تعالى الرحمة وكرم يا أخوي برا منح ربانية لأمة محمد عليه الصلاة والسلام. فهي أمة محمد عليه الصلاة والسلام. فمن جاء بالحسنة من جاء بالحسنة فله عشر أمثالها. قال تعالى من جاء بالحسنة فله عشر أمثالها. كي خيرك بك خد تعالى دهاجي رياض مشتكي. قال لي مسلمان پیغمبر عليه الصلاة والسلام دبيجي جعل الله الحسنة بعشر أمثالها فالشهر بعشرة أشهر والصيام 6 أيام تمام السنة. پیغمبر عليه الصلاة والسلام دبيجي كي ما هي روجي قل ما بده مهانة أو شش روي في ما هي روجي را شوال شش روجي أو واجب دم مهانة. پیغمبر عليه الصلاة والسلام بإتمام السنة أي تمام السنة أي صار دون دم ما يقول تعالى كأنه تروجي. منح ربانية لأمة محمد عليه الصلاة والسلام. إما خير روجي قل شش شوال الجيب به دفاع أجرا سر ترى نر شش روجي بقرأ تخوازي سر هاب بقرأ تخوازي الشام وبيشام بين عربا قوتي عصفورين بحجر واحد. يعني هم أجل غير ريد الشام بستن وبيشام بستن وهم الشوالة خجية تقرية. فهو إيكانه يقول زاري الشغل بيشية تبين نكامي كانه سر هاب بقرأ وشاشة في فأجرا سر در بس نبي كأنه الصال دانزم ما يقول تعالى تبروجي قال لي مسلمانا ما أخبر روجي قل شاشة خوشي بقرأ كأنه الصال دانزم ما يقول تعالى تبروجي قال لي مسلمانا. أيام بشاش شوال پیغمبر عليه الصلاة والسلام تبي كأنه صيام الدهر كأنه الصال دانزم ما يقول تعالى تبروجي قال لي مسلمانا. دبي هناك هابن جن هابن فاريان دا مثلا خارن رو روجي دا دبي والله ام شاشة بقرأ من نيتي فرزان نابي ورقا و شاشة ها بقرن پیرا ما روجي و چند روجي خارنه واریان بعدی با شاشانا کارن کامل کن. گو اگر کن وقت ایهانا که مای خواه گم گرتی گو 5 رو گو 6 رو گو 7 رو روجی خاری کانم وان بگرن پیرا شاشة ها بگرن دبه یا جی وا شاشة ها بگرن کی چند دست وان کرد بری روجی سالی ده او چند روجی خاری و بگرنه. قال لي مسلمانا خد تعالى ما منح ربانية داي أمة محمد عليه الصلاة والسلام ششرونا ومعك روجي كأن الصار دون دم يقول تعالى تبرو جبوي فقال تعالى مجبه فضل كرامته محرومنا بقسمة مكة. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.